اگر اساں تھوڑی دیر واسطے سوچوں تے 72 سال توں جتنیاں وی سیاسی پارٹیاں آئیاں، انہاں نے سرائیکی وسیب کوں ایویں رگڑا ہے جیویں ویلݨے چوں ڳنا نکلدا ہے۔ سرائیکی وسیب ہک ایسا خطہ ہے، اساں خوش نصیب خطے دے لوگ ہیسے کہ ساݙے پیسے نال، ساݙی کاشت نال، ساݙی فصل دے نال پورا پاکستان چلدا ہے۔ اگر سرائیکی وسیب دے لوگ اے زراعت، تقریباً سارے کسان ہی ٻیٹھے ہوسن، نہیں تاں زیادہ نہیں تاں مربع قلعہ کہیں نہ کہیں دی زمین ہوسی۔ اگر ساݙے علاقے چ کپاہ نہ ہووے، ساݙے علاقے چ کماند نہ ہووے، ساݙے علاقے چ چاول نہ ہووے، ساݙے علاقے دیاں فصلاں اساں بند کر ݙیوں، یقیناً پورا پاکستان بھکھا مر ویسی۔ لیکن ساݙے نال ہی زیادتی، ساݙے کسان نال زیادتی، ساݙے اتھوں دے اسٹوڈنٹ نال زیادتی۔ اور میں جیویں کہ پہلے تہاکوں ݙسیا کہ سرائیکستان ڈیموکریٹ پارٹی جیڑھی ہے، اے ساریاں دی پارٹی ہے۔ صرف ساݙا نظریہ بدلݨ دی کوشش کرو، اپݨے نظریے کوں چینج کرو۔ بلوچستان کتاب چا تے ویکھو نا، بلوچستان دا سن 73 توں پہلے اوہدا ناں بلوچستان کوئی نہ ہئی۔ اوہنوں ٹرائبل ایریا سݙا ویندا ہے۔ جیڑھے اپݨے پراݨے بزرگ ٻیٹھے ہن، انہاں نوں ضرور پتہ ہوسی۔ لیکن انہاں بندیاں آپ دا ناں لوݨ کیتے، آپ دے پبلک سروس کمیشن، آپ دا صوبہ علیحدہ بݨاوݨ کیتے انہاں آواز اٹھائی۔ اس ڳالھ اچ آپاں نہیں ویندے کہ انہاں آواز غلط اٹھائی یا صحیح اٹھائی، انہاں بندوق چا لئی۔ 80,000 بندے دی انہاں قربانی ݙتی۔ اور اڄے ہی کئی در بدر ہن، دوستاں نوں پتہ ہے، کئی بگٹی شودے رلدے ودن ملتان اچ، کوئی کݙاہیں کوئی، لیکن او آپ دا ناں بلوچستان رکھا تے رہے، لے تے رہے۔ بلوچستان دا اے مطلب کوئی نہیں کہ اتھے صرف بلوچی وسدے ہن، اتھے ہر قوم اور ہر مکاتب فکر وسدا ہے۔ اور لیکن انہاں ساریاں مل تے جدوجہد کیتی۔ جیڑھا انقلاب ہوندا ہے نا، عوامی انقلاب، ایہدے اڳوں ٹھہر کوئی نہیں سڳدا۔ ہݨ ساݙے سامݨے پیا، ہݨ دی ڳالھ ہے، پرسوں دی ڳالھ ہے کہ سرحد دا ناں انہاں پختونستان۔ ہݨ تساں ݙیکھو، انہاں پختونستان ناں رکھاوݨ کیتے ساری پارٹیاں رلیاں، جیڑھیاں اتھوں دی مقامی پارٹیاں ہن یا جیڑھیاں انٹرنیشنل ملکی پارٹیاں ہن، اوہی رلیاں، لیکن آپ دا ناں پختونستان رکھا۔ لیکن ہک اساں سرائیکی ہیں پئے کہ 73 سال توں اساں در بدر ہیں۔ کہیں لے اساں تخت لاہور آلیاں دی غلامی کرینے ہیں، کہیں لے اساں سندھ آلیاں دی غلامی کرینے ہیں، لیکن اساں اڄ تک اے نہیں سوچا کہ اساں، چلو، آپ دا تاں جیویں نقصان ہو ڳیا، 73 سال دا مطلب ہے ݙو نسلاں ٹپ ڳئیاں، ݙو نسلاں تاں ٹپ ڳئیاں، تری نسل دا تاں کوئی سوچ لو۔ اساں تاں نت، تساں آکھیا ہی نا، میں شعر نال ڳالھ کریساں، بھئی جائیداد نوں بھا لا ہووی پئی، آ سوچ دا قد کچھوینے ہیں۔ سرائیکی دے پتر ہیں، اس ڳالھوں سرائیکستان دی ڳالھ کرینے ہیں۔ کہیں دا پیو ݙاݙا چمچہ انگریز دا ہا، آ تاریخ دے ورقے چینے ہیں۔ آ تاریخ دے ورقے چینے ہیں۔ نہ دار دے دھڑکے ݙے ساکوں، اساں دار تے جھمری پیندے ہیں۔ میں تہانوں ہکا ڳالھ سمجھاوݨا چاہنا کہ اگر ساݙا صوبہ علیحدہ بݨسی تے ساݙا پبلک سروس کمیشن علیحدہ بݨسی۔ پبلک سروس کمیشن جیڑھا ہے، او راݨے فراز نون کیتے نہیں بݨنا۔ او اس گھر، اس وسیب، اس 23 ضلعیں چ وسݨ آلے ہر غریب امیر دا ہووݨا ہے۔ اور اگر او اڄ بݨدا ہے تے ایہدا مطلب اے پیا کہ 3 توں 4 لکھ نوکریاں ساݙے سرائیکی خطے چ وسݨ آلے، چاہے جس زبان نال ہی تعلق رکھیندے ہن، انہاں نوں مل ویسن۔ اور جیڑھیاں سالانہ نکلدیاں ہن، لکھ سوے دے نزدیک، او ہی ساݙے ٻچیاں نوں مل ویسن۔ تے اے ہر گھر دا درد ہے، کوئی ساݙا درد نہیں۔ اچھا، وت ساݙے نال جیڑھی زیادتی کیتی ڳئی کہ سانوں سندھ طاس معاہدے دے تحت، اتھوں میں نوجواناں دی ڳالھ نہ کریساں، کیونکہ ساݙا نوجوان جیڑھا سرائیکی خطے دا ہے نا، اے بڑا سست ہے۔ انگریز آپ دی کتاب وچ لکھدا ہے، اے پنج دریاواں دی زمین ہے، اے اتھے شروع توں ہی خوشحالی آئی پئی، اے کھاندن پیندن سم ویندن۔ اے آپ کیتے آواز ہی نہیں اٹھیندے۔ میں اڳے مثال ݙینا، ساݙی لاریب کتاب قرآن پاک وچ حضرت صالح محمد پیغمبر ہو گزرے، انہاں دا ذکر مبارک ہے کہ انہاں دی اونٹنی نوں انہاں دی قوم آلیاں چار بندیاں اس اونٹنی نوں قتل کر ݙتا۔ لیکن جس لے عذاب الہی آیا، اس لے ساری قوم تے آیا۔ کݙاں اساں سوچا کہ غلطی تاں چار بندیاں دی آئی، ظلم تاں چار بندیاں کیتا ہے، تے سارا جیڑھی انہاں دی امت آئی، او غرق کیوں ہوئی؟ تے غرق اس پاروں ہوئی، سزا اس پاروں ݙتی ڳئی، اللہ تعالیٰ ݙتی کہ او ظلم تے چپ رہے ہن، خاموش رہے ہن۔ تساں 73 سال توں چپ ہو، کہیں لے کوئی خان دے پچھوں ہے، کوئی کہیں ملک دے پچھوں ہے، کوئی مہر دے پچھوں ہے پیا۔ تہاݙا آپ دا روٹی آپ دی کھاندے ہو۔ رزق آپ دا کماندے ہو پئے، مگر کہیں دے لڳے ودے ہو، آپ دی سنڄاݨ آپ کرو۔ بس سانوں سندھ طاس معاہدے دا ہک ݙتا ڳیا سلوگن کہ انہاں آکھیا بھئی سندھ طاس معاہدے دے تحت اساں ترائے دریا انڈیا نوں وچیندے پئے، ستلج، بیاس، راوی۔ ستلج تاں تہاݙے نال ہے، بیاس ایݙوں تہاݙے نال ہے۔ ذرا تاریخ دے ورقے چاؤ نا، سمجھو ڳالھ۔ انہاں ترائے دریا ویچے تے انہاں آکھیا کہ اساں تہاݙے سرائیکی خطے ٹربائناں لا ݙیسوں۔ میرا خیال ہے، میں کوڑ نہ مریساں، مینوں یاد ہے ہک ٹربائن کوئی بھیڑی چنڳی لڳی ہے، اے 2 نمبر والے پاسے، سیفن دے اُروں، ٻئیاں کݙاہیں نہیں ݙیکھیاں۔ اڄ تائیں سرائیکی آلیاں نہیں پچھا بھئی ساݙیاں ٹربائناں کݙے ڳئیاں۔ ساݙے ہݨ اے آپاں اس پاروں محسوس نہیں کریندے، خانیوال آلے، کہ دوکوٹے آلے، کہ ساݙے زمین دا تلے پاݨی اللہ دے فضل نال مٹھا ہے پیا۔ تساں تھوڑا جیہا پندھ کرو نا، جتھے تلے پاݨی کوڑا ہے پیا۔ میں LBDC دا صدر رہیاں، الحمدللہ درجہ دوم دے مجسٹریٹ دے اختیارات ہی حاصل رہن۔ تے جیلے میں 14 پل توں اڳاں ویندا وی تے انہاں لوکاں دا میرے نال مطالبہ کوئی نہ آئی آندا۔ او آہدے ہن جی اساں آپ دا پاݨی پیوݨ دا تاں مُل بھر لینے ہیں، اے مہربانی کرو ساݙے جانور تسے مردن تے ٹیلاں تے پاݨی کہیں طرح پچو۔ ساݙا رواج ہے، ساݙی اے فطرت ہے، اساں اس اڳ نوں اڳ سمجھدے ہیں جیڑھی ساݙے ویڑھے چ لڳ ونڄے۔ ٻئے ویڑھے دے وچ اڳ لڳی کھڑی ہووے، اساں تماش بین ہونے۔ خدارا اے آہستہ آہستہ، آہستہ آہستہ اے اڳ ودھدی آندی ہے۔ اس اڳ نوں روکو۔ تے ٻیا، میں بالکل، مینوں بڑا یقین ہے، اتھے ایجنسیاں دا کوئی ہک ادھا بندہ موجود ہوسی، انہاں دی عادت ہے سول وردی چ ٻیٹھے ہوندے، نعرے ساریاں توں ڈھیر مریندے۔ میں آکھݨا چاہنا، ڈنکے دی چوٹ تے آکھݨا چاہنا، تمام جتنے محکمے ہن، میں اس سٹیج دی توسط نال آکھݨا چاہنا کہ ساݙے سرائیکی ڈیموکریٹک پارٹی دے کہیں دوست نوں، کہیں عہدیدار نوں کہیں ہتھ ودھایا، اساں ہتھ کٹ ݙیسوں، کہیں پیر ودھایا، اساں پیر بھن ݙیسوں۔ رانا فراز احمد نون اور میں، اساں قدم بہ قدم آپ دے عہدیداراں دے نال ہیں، چاہے سانوں اتھوں دوکوٹے توں ٹر تے اسلام آباد تائیں ونڄݨا پیا، اساں آپ دے ہر کارکن دا دفاع کریسوں۔ باقی میں تہانوں ݙساں، اے میں اتھے وت مینوں منع کیتا ڳیا بار بار، میں ناں نہیں لیندا، سیاݨے بندے ہو، میں پڑدے چوں لڳدا، سمجھ لوا۔ اتھے جتنے سیاستدان ہن نا وہاڑی دے وچ، انہاں کہیں نوں غیرت نہیں آئی کہ وہاڑی دا ناں، جیڑھا اے کوڑا سچا آپاں نوں لولی پاپ ݙتے نے بھئی، ادھا تتر تے ادھا ٻٹیر بھئی، کجھ محکمے ملتان ہے سیکرٹریٹ دے، کجھ بہاول پور ہے، تے او اپݨا وہاڑی پہلے کڈھ چھوڑا نے۔ اوندے وچ کہیں آواز نہیں اٹھائی۔ بھئی تساں آکھو بھئی ساݙا وہاڑی تاں سرائیکی خطہ ہے، سانوں سرائیکی خطے، تہانوں وہاڑی آلیاں نوں دروہ تے لائے ونڄݨا چاہندے لاہور۔ اڳے سانوں ذلیل کیتے نے، سیکرٹریٹ ہک بہانہ ہے، ہک تماشا ہے، سرائیکی قوم نوں مزید خراب کرݨ دی سازش ہے۔ اڳے تاں اساں ویندے ہاسے تخت لاہور آلیاں کول، ہݨ سانوں کم پوے، پہلے اساں ملتان آلے کنجراں کول ونڄوں، اتھے نہ ہووے وت بہاول پور آلے کنجراں کول ونڄوں، وت اتھے نہ ہووے وت تخت لاہور دے پیر ونڄ پھدوں۔ کوئی سوچو، اے میں تہانوں ݙسیندا پیاں، وقت گزردا وے۔ جی ہاں۔ مفاہمت نہ سکھا جبر و ناروا سے مجھے، میں سر بکف ہوں، لڑا کسی بلا سے مجھے۔ میں تہانوں دوستاں نوں آکھݨا چاہنا، ڈٹ ونڄو۔ میں اگر بندہ، میں تہانوں اے ݙسینا، اے سیاݨے آہدن، نیڑے گھر تاں کوئی نہیں، بھئی منہ دی کولی تے ڳلھاں پٹائے۔ منہ دے کولے نہ بݨو، کجھ کراڑے بݨو، عمراں بیت ڳئین۔ تے آوݨ آلی نسل دا، آپ دیاں ݙوہتریاں، پوتریاں دا، آپ دے ٻچیاں دا، انہاں دا کوئی سوچ لوو۔ جس لے ساݙے ٻچے، ٻہوں شائننگ ٻچے، ٻہوں لائق ٻچے، جیلے ساݙے اتھوں تمام مراحل ٹیسٹ پاس کر ویندن نا، تے لاہور ویندن، کئی دوست انہاں ڳلاں دا شکار ہی ہوئے ہوسن۔ جیلے لاہور ویندن تے CV اڳوں رکھی ویندی ہے، تے لکھا ہویا ہوندا بھئی ڈگری کالج میلچی دا پڑھا ہویا، یا ڈگری کالج خانیوال دا پڑھا ہویا، یا ڈگری کالج ڈیرے غازی خان دا پڑھا ہویا۔ اوہدی ریجیکٹ کر ݙتی ویندی ہے، جیڑھا لاہور دا پڑھا ہویا اوہدی ایکسیپٹ کر لیندے، جیڑھا جہلم دا پڑھا ہویا اوہدی، حالانکہ ساݙا ٻچہ ہی شائننگ ہے، انہاں دے ٻچیاں نوں گندیاں عادتاں ہی ہن، ساݙے ٻچے تاں واتی کجھ کوڑیل تاں ہے۔ تے مطلب میں اے پیا میں اے آہدا پیاں، ایݙے ڈھیلے نہ پوو، بندہ پیراں تے کھڑا ہو ونڄے نا، جیڑھے تلیاں چٹݨ آلے ہوندے نا، انہاں دی اوقات کائی نہیں ہوندی۔ بندہ پیراں تے کھلو رہوے، اے خوشامد، اے تساں ݙیکھو، تہاݙے آپ دے علاقے دی سیاست ہے، اے کہیں لے نون اچ ہن، کہیں لے PP اچ ہن، کہیں لے PTI اچ ہن، کہیں لے جماعت اسلامی اچ۔ انہاں بندیاں دے پیر نہیں ہوندے، اساں انہاں نوں مار تے خان بݨا چھوڑا۔ کیوں؟ ساݙا سرائیکی تے ایݙا بادشاہ بندہ ہے، جیلے الیکشن تے کھڑے ہوسن نا، تے الوہ تلوہ ویچ کے دعوت رکھی کھڑا ہوسی، ہاں سائیں، دعوت میری تہاݙے کول ہے۔ او آکھسن، نہ بھائی نہ، جلسے the time ہے پیا تے دعوت دا کوئی نہیں، دیر لڳ۔ نہ سائیں نہ، وت میں جلسہ ہی نہیں کریندا۔ اے ساݙے سرائیکیاں دی عادت ہے۔ وت آپ دا الوہ تلوہ ویچ تے خان دا ٹکر پکائی ٻیٹھا ہوسی، موڈھے تے ہتھ رکھیسی، آکھسی، وے بڑا اچھا کھاݨا ہے، شکریہ۔ وت او بݨ ویسن، ملݨ ویسن، آکھسن، ہاں سائیں، بھولے بادشاہ، تساں ایݙے کیݙے، خان تاں رتوکا لاہور وڳ ڳیا۔ اونوں تاں نواز شریف ساڑ لیا، اونوں تاں زرداری ساڑ لیا، اونوں تاں عمران خان ساڑ لیا، میں ڳالھ پیا کرینداں۔ وت خان نال رابطے چ، ہاں سائیں، آپاں نوں کوئی منسٹری ملدی پئی؟ بھئی منسٹری کملیا تینوں ملݨی۔ وت خان آندا پیا، کٹا ویچ تے پیسے کٹھے کیتی کھڑوتا، ہاں سائیں، آندے روٹی میری تہاݙے کول ہوسی۔ وت کم پئے ڳئی ہے، کٹا ویچ تے روٹی کھوائی ٻیٹھا ہے، 500-600 دوست ہی سݙی ٻیٹھا ہے۔ وت کم ویسی، آکھسی، ہاں سائیں بھولے بادشاہ، تساں ٻیٹھے وے، خان تاں وہاڑی وڳ ڳیا، ہݨ کݙݨ ملسی؟ اے تہانوں پتہ ہے، تہاݙے ڈھڈ اچ ڳل ہے، ٻولو، ٻولو، چلو ٻولو نہ تے مچکو تاں سہی۔ تہانوں پتہ تے ہے ہی نہ ساری ڳلاں دا، میں ناں تاں نہیں لیندا۔ میں اے آہدا پیاں، وت سانوں بہانہ ݙتا ڳیا، سانوں اکھونے اساں سندھ طاس معاہدے دے تحت نا تہانوں چشمہ بیراج وچوں پاݨی ݙیسوں۔ چشمہ بیراج کوئی دوست ڳئے ہوسن، اتھے ادھے بدمعاش جیڑھے ہن سندھ دے ہن، ادھے اپر پنجاب دے ہن۔ او ہک ادھے کیوسک دی ڈازی نہیں جھلیندے ہک ٻئے نال، انہاں 20-20 گن مین ٻہائے ہوئے ہن پرائیویٹ۔ لیکن سرائیکی خطے دا کوئی، تہاݙے نالوں واہندیاں نہراں، چھماہی دا دھمکی آلی چھماہی اچ کوئی ہک ݙو واری پاݨی آندا ہے۔ لیکن خان دے نعرے ویسن، میاں دے نعرے ویسن، چوہدری دے ویسن، آپ دا نعرہ تساں نہیں مارنا۔ تساں آپ دے بندے کھڑو، اے بھائیا ٻیٹھا ہے، اے بھائیا ٻیٹھا ہے۔ جیلے تساں کھڑے ہو، انہاں نوں کوئی اتوں آسمانی صفحہ لکھی تے آیا بھئی انہاں ایم این اے، ایم پی اے بݨنا ہے۔ جے توں کھڑا ہو ونڄ، تیری قوم تیرے نال کھڑی ہو ونڄے، تیرا وسیب تیرے نال کھڑا ہو ونڄے، توں ہی ایم این اے، گھروں تے اے کائی شے نہیں ݙیندے، نہ توں ݙیوݨی۔ چلو ہور کوئی نہیں، توں آہدن آپ دا مار تے چھاں تے سٹے تے پرایا مار تے دھپ تے سٹے۔ تے اگر کوئی سرائیکی خطے دا سرائیکی پارٹی توں بݨسی تے ہور کوئی نہیں تاں کوئی بھیڑا چنڳا آپ دے وسیب دی ڳالھ تاں کریسی، آپ دے نہر دی ڳالھ کریسی، آپ دی سولنگ دی ڳالھ کریسی، کوئی وسیب دی۔ ساݙے کیتے درجہ چہارم رہ ڳئی۔ درجہ چہارم توں علاوہ کہیں نوں کوئی جاب ݙیندن؟ او 73 سال توں ہوندی پئی۔ اے تساں جیڑھی سرائیکستان پارٹی ہے، اے ہک ایجنسیاں دا، اے ہک اسٹیبلشمنٹ دا نعرہ ہے کہ سرائیکیاں دی پارٹی۔ خدا گواہ ہے، اے سرائیکستان وچ وسݨ آلیاں ساریاں دی پارٹی۔ تان دا مطلب ہے، سرائیکستان دا مطلب ہے، تان آہدن وطن نوں۔ اور جتھے جتھے کہیں دے بزرگ ݙاݙا دفن ہو ڳئے، جنہاں دیاں جڑاں زمین وچ لہہ ڳئین، اس دھرتی تے وسݨ آلا ہر او بندہ جیڑھا انہاں 23 ضلعیں وچ وسدا ہے، او سرائیکستان ہے، اس وطن دا مالک ہے پیا۔ ایدے وچ کوئی اساں کوئی سرائیکی دی، اے تار کیوں کڈھی ہے؟ ڳالھ تاں ہݨ اصل آلے پاسے آندی ہے۔ تخت لاہور دی سازش ہوئی ہے۔ جی، او دا عملہ کھلوتا ہے، اتھوں دے او لوگ ہن پئے۔ او ادھیاں تاں کوئی نواز شریف توں فون کرا، کوئی عمران خان توں کرا، کوئی انہاں دے لڳدے شڳدیاں توں کرا۔ ادھیاں لایا آندن تے انج ݙیندن، معلوم ہوندا کائی شے گھروں پئے ݙیندن۔ میں ٻئی شے دا ناں تاں نہیں لیندا، لیکن مطلب اے ڳالھ ویکھو سہی، ہاسے دی ڳلاں نہیں، اے ساݙا درد ہے۔ اساں 80% زرعی ریونیو، کݨک دی شکل وچ، کپاہ دی شکل وچ، مکئی دی شکل وچ، ٻاجھری دی شکل وچ، چھولے دی شکل وچ، میرا سرائیکی خطہ ادا کرے۔ میرا سرائیکی خطہ گوشت ݙیندا ہے۔ روہی وچ ساݙے اتھے جانور ہن کافی، ساݙا سرائیکی خطہ ݙودھ ݙیندا ہے، لیکن او رتے لال ہن، معلوم ہوندا پٹھاناں دے پوترے ہن۔ ساݙے سرائیکی دا رنگ ہی زرد ہے، او دا گھر ہی کچا ہے۔ او کیوں؟ میرے دو کوٹے دا بندہ مزدوری کرݨ لاہور کیوں ویندا ہے؟ کیوں ویندا ہے کراچی؟ وجہ اے ہے کہ تیرے وسائل استعمال او پئے کریندے۔ او ہی تاں مزدوری کر، اگر اتھے وسائل لڳے ہن، اتھے انڈسٹری لڳ ونڄے، تے او ہی تاں اتھے مزدوری کرݨ آ سڳدے ہن نا۔ لیکن کیونکہ سانوں، ساݙی زرعی معیشت نوں قتل کیتا ویندا پیا آہستہ آہستہ، سرائیکی خطے دا بندہ مجبور ہے پیا، او مزدوری کرݨ کیتے کہیں لے لاہور ویندا ہے، کہیں لے کݙاہیں ویندا ہے، کہیں لے کݙاہیں ویندا ہے۔ تے میری تمام دوستاں دے اڳوں ایہا گزارش ہے، اور میں خوشامد دی مینوں ضرورت کوئی نہیں۔ میں اے رانے فراز احمد نون دا تہہ دل توں شکر گزار ہاں کہ اس بندے علم اٹھایا سرائیکی پارٹی دا، آپ the time ݙتوس، آپ دا تن من دھن لایا۔ کوئی اساں کملے تے نہیں سے جیڑھے ٹرے ودے ہیں۔ ساݙا دل ہی منگدا سموں، ٻالاں کول سموں۔ چلو، او تریمت دا ناں نہیں لینے، جلسہ جو ہے۔ تے ساݙا دل ہی منگدا ہے، لیکن اساں ودے ہیں یا رانا فراز نون ٹورا ودا ہے، تے کوئی کملا نہیں، اودا ذہن اے نون فیملی توں تعلق رکھیندے۔ اگر اے الیکشن لڑ پوے، نون اپݨے پاڑے نال ایم این اے، ایم پی اے بݨدے ہن۔ جے ہک الیکشن ہر ونڄیا، ݙوجھے چ بݨ ونڄیا، اگر اے پارلیمانی سیاست کریندا تاں، لیکن اس پارلیمانی سیاست نہیں کیتی۔ میں اس کیتی وسیب دی سیاست۔ قائد اعظم کوئی ایم این اے، ایم پی اے بݨدا ہے؟ شاعر مشرق علامہ اقبال کوئی ایم این اے، ایم پی اے بݨدا ہے؟ سر سید خان کوئی ایم این اے، ایم پی اے بݨدا ہے؟ لیکن انہاں قوم دی آواز اٹھائی، انہاں قوم دا نعرہ لایا اور تاریخ وچ امر ہو ڳئے، زندہ ہو ڳئے۔ میں اے آہدا پیاں، ضرور نہیں ہوندا ایم این اے، ایم پی اے بݨنا، ضرور کوئی عہدہ لازمی نہیں ہوندا۔ بندہ تاریخ وچ آپ دا ناں اچھیاں بندیاں دے وچ، قوم دے درد وچ لکھا ونڄے، او کاغذاں دے وچ ہمیشہ زندہ رہندا ہے۔ ڳلاں تے ڈھیر ساری ہن، تے وت سارے دل وچ کاوڑی لئی ٻیٹھے ہوندے ہن، ڳلاں مکدیاں نہیں، درد اتنے جو سنبھالے نہیں ویندے۔ تے میں تاں کوشش کرینداں بھئی ہر جلسے دے وچ کوئی میسج کنوے ہو ونڄے، چلو جے اتھے ٻیٹھے ہیں کوئی 10 سڄݨاں دے ہاں تے ڳل ٻہہ ونڄے، او اگر 10 کہیں ٻئے نوں سݨاویں تے اللہ کرے کوئی اے مسئلہ سرائیکستان والا حل ہو ونڄے۔ میں اے وت تہانوں بار بار آکھݨا پوندا، میں تہانوں وت وت عرض کریساں، رانا فراز احمد نون صوبہ بݨ ونڄے، اس کوئی وزیر اعلیٰ بݨ ونڄے یا مینوں کوئی عہدہ مل ونڄے، بݨنا تاں انہاں نے جنہاں جیتݨے۔ لیکن جیتݨ کیتے لازمی اے ہے کہ تساں آپدے سرائیکی خطے والے نمائندے نوں ووٹ ݙیو۔ تساں اے جیڑھے ٹپدے شپدے نی اتھوں، تساں ݙو ݙے سلام نہ کرو نا، ویکھ تے انج کرو، تریے ݙے آپ جیب توں ہتھ کڈھی ٻیٹھے ہوسن۔ آپاں جو بھائی تے کوئی پکی تے نیو وینے سائیں، او ݙیکھن تاں بھاویں جیب نوں سلام کیتی کھڑے۔ میں آہدا سلام حضوری سٹ گھتو، آپ دے پیراں تے کھڑے ہوو۔ اساں سرائیکی خطے والے او لوگ ہیں، غیرت مند لوگ ہیں۔ تساں تاریخ دے ورقے چا تے ݙیکھو نا کہ جس ویلے ساݙے مسلمان دوست آئے نا انڈیا دے وچ، تے اپر پنجاب والے انہاں نوں جگہ کوئی نہیں ݙتی۔ اے سرائیکی خطے دے رہے ہن۔ اوہدے وچ تہاݙے پیو ݙاݙے، ساݙے پیو ݙاݙے، آپاں حویلیاں دے دروازے کھولے، کݨکاں دے بھڑولے کھولے، انہاں نوں جی آیاں آکھا، ہاں نال لایا۔ وت کلیم ملدا ڳیا، کوئی کہیں دا جتھے کوئی سیٹ ہوندا ڳیا، لیکن تاریخ گواہ ہے کہ سرائیکی خطے والے آوݨ والے دوستاں مسلماناں نوں او آپ نوں مہاجر سݙیندے ہن۔ میں آپ دی کتاب وچ مہاجر نہیں سݙیندا۔ مہاجر او ہوندا ہے جیڑھا آپ دے وطن توں ٻاہر وڳ ونڄے۔ جیڑھا آپ دے وطن وچ آوے، او مہاجر نہیں ہوندا۔ تے جیندیاں ݙو ترے نسلاں دفن ہو ڳئی ہوون، اتھے نسلاں پیو ݙاݙا دفن ہو ڳئی ہووے، او کیویں اتھوں دا غیر ہو سڳدا ہے؟ انہاں دے ایویں حقوق ہن، ہر بندے دے ایویں حقوق ہن، جیویں رانے فراز نون دے حقوق ہن، جیویں فیاض خان جوئیے دے حقوق ہن پئے، جیویں نعیم خان دے ہن، جیویں تہاݙے ہن۔ کوئی فرق کوئی نہیں۔ تے میں اسے شعر نال حاجی فیاض خان جوئیے دا شکریہ ادا کریساں جو فیاض خان تے ساݙا کوئی کافی دوستاں تاں پتہ ہے پیا، ساݙا پراݨا گھر ہے پیا ہک ٻئے نال۔ بزرگاں توں تعلق ہے پیا، کوئی ہݨ دا تعلق کوئی نہیں۔ تے رانے فراز احمد نون صاحب نال میری ملاقات کراوݨ والے یا اس پارٹی وچ شامل کرݨ والے فیاض خان جوئیہ ہن۔ ہک تاڑی ہو ونڄے۔ تے میں اوہدا تہہ دل توں شکریہ ادا کریساں بھئی فیاض خان ساݙی ملاقات دا سبب بݨا۔ تے ملاقات دے وچ اللہ تعالیٰ سانوں ذمہ داری عطا کیتی۔ تے میں آخری شعر نال ڳل مکائساں، بھائی ٹوپی آلیا سدھو۔ آہدے سودھے ہی کہیں دے حال ودائیں، او مخلص ہی نہیں جنہاں دے نال ودائیں۔ لا علمی کھا ڳئی نسلاں نوں، توں اڄݨ اس بدمعاش دے نال نہال ودائیں۔ پارٹی اس خطے تے وسݨ والیاں دی ساریاں دی آواز بݨدے، میں انہاں دا ہی شکریہ ادا کریساں۔ اور میں اس توں بعد روہی چینل والے ساݙے بڑے پیارے دوست ہن، جس ڈسٹرکٹ وچ ہی پروگرام ہوندا ہے تے روہی چینل والے ہمیشہ آپ دیاں محبتاں اور کاوشاں توں مستفید کریندے ہن۔ اور میں کے این چینل والے دا شکریہ ادا کریساں اور پی این چینل والے دا شکریہ ادا کریساں کہ اللہ تعالیٰ انہاں نوں وسدا رکھے، آباد رکھے۔ تے اے ساݙے سرائیکی دھرتی دی آواز ہن۔ اور دو کوٹے دی ساری صحافت دا ہی شکریہ ادا کریساں، بلکہ ہک مترو دی نکی جئی ٻیٹھی ہے صحافت، انہاں دا ہی شکریہ ادا کریساں مہر صاحب دا۔ تے میں اے عرض کریندا پیاں وی کہ تساں بلوچستان کتاب چا تے ویکھو نا، بلوچستان دا سن 73 توں پہلے اوہدا ناں بلوچستان کوئی نہ ہئی، اوہنوں ٹرائبل ایریا سݙا ویندا ہے۔ جیڑھے اپݨے پراݨے بزرگ ٻیٹھے ہن، انہاں نوں ضرور پتہ ہوسی۔ لیکن انہاں بندیاں آپ دا ناں لوݨ کیتے، آپ دے پبلک سروس کمیشن، آپ دا صوبہ علیحدہ بݨاوݨ کیتے انہاں آواز اٹھائی۔ اس ڳالھ اچ آپاں نہیں ویندے کہ انہاں آواز غلط اٹھائی یا صحیح اٹھائی، انہاں بندوق چا لئی۔ 80,000 بندے دی انہاں قربانی ݙتی۔ اور اڄے ہی کئی در بدر ہن، دوستاں نوں پتہ ہے، کئی بگٹی شودے رلدے ودن ملتان اچ، کوئی کݙاہیں کوئی، لیکن او آپ دا ناں بلوچستان رکھا تے رہے، لے تے رہے۔ بلوچستان دا اے مطلب کوئی نہیں کہ اتھے صرف بلوچی وسدن، اتھے ہر قوم اور ہر مکاتب فکر وسدا ہے۔ اور لیکن انہاں ساریاں مل تے جدوجہد کیتی۔ جیڑھا انقلاب ہوندا ہے نا، عوامی انقلاب، ایدے اڳوں ٹھہر کوئی نہیں سڳدا۔ ہݨ ساݙے سامݨے پیا، ہݨ دی ڳالھ ہے، پرسوں دی ڳالھ ہے کہ سرحد دا ناں انہاں پختونستان۔ ہݨ تساں ݙیکھو، انہاں پختونستان ناں رکھاوݨ کیتے ساری پارٹیاں رلیاں، جیڑھیاں اتھوں دی مقامی پارٹیاں ہن یا جیڑھیاں انٹرنیشنل ملکی پارٹیاں ہن، اوہی رلیاں، لیکن آپ دا ناں پختونستان رکھا۔ لیکن ہک اساں سرائیکی ہیں پئے کہ 73 سال توں اساں در بدر ہیں۔ کہیں لے اساں تخت لاہور آلیاں دی غلامی کرینے ہیں، کہیں لے اساں سندھ آلیاں دی غلامی کرینے ہیں، لیکن اساں اڄ تک اے نہیں سوچا کہ اساں، چلو، آپ دا تاں جیویں نقصان ہو ڳیا، 73 سال دا مطلب ہے ݙو نسلاں ٹپ ڳئیاں، ݙو نسلاں تاں ٹپ ڳئیاں، تری نسل دا تاں کجھ سوچ لو۔ اساں تاں نے تو اساں آکھیا ہی نا، میں شعر نال ڳالھ کریساں، بھئی جداد نوں بھا لا ہووی پئی، آ سوچ دا قد کچھوینے ہیں۔ سرائیکی دے پتر ہیں، اس ڳالھوں سرائیکستان دی ڳالھ کرینے ہیں۔ کہیں دا پیو ݙاݙا چمچہ انگریز دا ہا، آ تاریخ دے ورقے چینے ہیں۔ آ تاریخ دے ورقے چینے ہیں۔ نہ دار دے دھڑکے ݙے ساکوں، اساں دار تے جھمری پیندے ہیں۔ میں تہانوں ہکا ڳالھ سمجھاوݨا چاہنا کہ اگر ساݙا صوبہ علیحدہ بݨسی تے ساݙا پبلک سروس کمیشن علیحدہ بݨسی۔ پبلک سروس کمیشن جیڑھا ہے، او راݨے فراز نون کیتے نہیں بݨنا۔ او اس گھر، اس وسیب، اس 23 ضلعیں چ وسݨ آلے ہر غریب امیر دا ہووݨا ہے۔ اور اگر او اڄ بݨدا ہے تے ایدا مطلب اے پیا کہ 3 توں 4 لکھ نوکریاں ساݙے سرائیکی خطے چ وسݨ آلے، چاہے جس زبان نال ہی تعلق رکھیندے ہن، انہاں نوں مل ویسن۔ اور جیڑھیاں سالانہ نکلدیاں ہن، لکھ سوے دے نزدیک، او ہی ساݙے ٻچیاں نوں مل ویسن۔ تے اے ہر گھر دا درد ہے، کوئی ساݙا درد نہیں۔ اچھا، وت ساݙے نال جیڑھی زیادتی کیتی ڳئی کہ سانوں سندھ طاس معاہدے دے تحت، اتھوں میں نوجواناں دی ڳالھ نہ کریساں، کیونکہ ساݙا نوجوان جیڑھا سرائیکی خطے دا ہے نا، اے بڑا سست ہے۔ انگریز آپ دی کتاب وچ لکھدا ہے، اے پنج دریاواں دی زمین ہے، اے اتھے شروع توں ہی خوشحالی آئی پئی، اے کھاندن پیندن سم ویندن۔ اے آپ کیتے آواز ہی نہیں اٹھیندے۔ میں اڳے مثال ݙینا، ساݙی لاریب کتاب قرآن پاک وچ حضرت صالح محمد پیغمبر ہو گزرے، انہاں دا ذکر مبارک ہے کہ انہاں دی اونٹنی نوں انہاں دی قوم آلیاں چار بندیاں اس اونٹنی نوں قتل کر ݙتا۔ لیکن جس لے عذاب الہی آیا، اس لے ساری قوم تے آیا۔ کݙاں اساں سوچا کہ غلطی تاں چار بندیاں دی آئی، ظلم تاں چار بندیاں کیتا ہے، تے سارا جیڑھی انہاں دی امت آئی، او غرق کیوں ہوئی؟ تے غرق اس پاروں ہوئی، سزا اس پاروں ݙتی ڳئی، اللہ تعالیٰ ݙتی کہ او ظلم تے چپ رہے ہن، خاموش رہے ہن۔ تساں 73 سال توں چپ ہو، کہیں لے کوئی خان دے پچھوں ہے، کوئی کہیں ملک دے پچھوں ہے، کوئی مہر دے پچھوں ہے پیا۔ تہاݙا آپ دا روٹی آپ دی کھاندے ہو، رزق آپ دا کماندے ہو پئے، مگر کہیں دے لڳے ودے ہو، آپ دی سنڄاݨ آپ کرو۔ بس سانوں سندھ طاس معاہدے دا ہک ݙتا ڳیا سلوگن کہ انہاں آکھا بھئی سندھ طاس معاہدے دے تحت اساں ترائے دریا انڈیا نوں وچیندے پئے، ستلج، بیاس، راوی۔ ستلج تاں تہاݙے نال ہے، بیاس ایݙوں تہاݙے نال ہے۔ ذرا تاریخ دے ورقے چاؤ نا، سمجھو ڳالھ۔ انہاں ترائے دریا ویچے تے انہاں آکھیا کہ اساں تہاݙے سرائیکی خطے ٹربائناں لا ݙیسوں۔ میرا خیال ہے، میں کوڑ نہ مریساں، مینوں یاد ہے ہک ٹربائن کوئی بھیڑی چنڳی لڳی ہے، اے 2 نمبر آلے پاسے، سیفن دے اروں، ٻئیاں کݙاہیں نہیں ݙیکھیاں۔ اڄ تائیں سرائیکی آلیاں نہیں پچھا بھئی ساݙیاں ٹربائناں کݙے ڳئیاں۔ ساݙے ہݨ اے آپاں اس پاروں محسوس نہیں کریندے، خانیوال آلے، کہ دوکوٹے آلے، کہ ساݙے زمین دا تلے پاݨی اللہ دے فضل نال مٹھا ہے پیا۔ تساں تھوڑا جیہا پدھ کرو نا، جتھے تلے پاݨی کوڑا ہے پیا۔ میں LBDC دا صدر رہیاں، الحمدللہ درجہ دوم دے مجسٹریٹ اختیارات ہی حاصل رہن۔ تے جیلے میں 14 پل توں اڳاں ویندا وی تے انہاں لوکاں دا میرے نال مطالبہ کوئی نہ آئی آندا۔ او آہدے ہن جی اساں آپ دا پاݨی پیوݨ دا تاں مل بھر لینے، اے مہربانی کرو ساݙے جانور تسے مردن تے ٹائلاں تے پاݨی کہیں طرح پچو۔ ساݙا رواج ہے، ساݙی اے فطرت ہے، اساں اس اڳ نوں اڳ سمجھدے ہیں جیڑھی ساݙے ویڑھے چ لڳ ونڄے۔ ٻئے ویڑھے وچ اڳ لڳی کھڑی ہووے، اساں تماش بین ہونے۔ خدارا اے آہستہ آہستہ، آہستہ آہستہ اے اڳ ودھدی آندی ہے۔ اس اڳ نوں روکو۔ تے ٻیا، میں بالکل، مینوں بڑا یقین ہے، اتھے ایجنسیاں دا کوئی ہک ادھا بندہ موجود ہوسی، انہاں دی عادت ہے سول وردی چ ٻیٹھے ہوندے، نعرے ساریاں توں ڈھیر مریندے۔ میں آکھݨا چاہنا، ڈنکے دی چوٹ تے آکھݨا چاہنا، تمام جتنے محکمے ہن، میں اس سٹیج دی توسط نال آکھݨا چاہنا کہ ساݙے سرائیکی ڈیموکریٹک پارٹی دے کہیں دوست نوں، کہیں عہدیدار نوں کہیں ہتھ ودھایا، اساں ہتھ کٹ ݙیسوں، کہیں پیر ودھایا، اساں پیر بھن ݙیسوں۔ رانا فراز احمد نون اور میں، اساں قدم بہ قدم آپ دے عہدیداراں دے نال ہیں، چاہے سانوں اتھوں دو کوٹے توں ٹر تے اسلام آباد تائیں ونڄݨا پیا، اساں آپ دے ہر کارکن دا دفاع کریسوں۔ باقی میں تہانوں ݙساں، اے میں اتھے وت مینوں منع کیتا ڳیا بار بار، میں ناں نہیں لیندا، سیاݨے بندے ہو، میں پڑدے چوں لڳدا، سمجھ لوا۔ اتھے جتنے سیاستدان ہن نا وہاڑی دے وچ، انہاں کہیں نوں غیرت نہیں آئی کہ وہاڑی دا ناں، جیڑھا اے کوڑا سچا آپاں نوں لولی پاپ ݙتے نے بھئی، ادھا تتر تے ادھا ٻٹیر بھئی، کجھ محکمے ملتان ہے سیکرٹریٹ دے، کجھ بہاول پور ہے، تے او اپݨا وہاڑی پہلے کڈھ چھوڑا نے۔ اوندے وچ کہیں آواز نہیں اٹھائی۔ بھئی تساں آکھو بھئی ساݙا وہاڑی تاں سرائیکی خطہ ہے، سانوں سرائیکی خطے، تہانوں وہاڑی آلن دروہ تے لائے ونڄݨا چاہندے لاہور۔ اڳے سانوں ذلیل کیتے نے، سیکرٹریٹ ہک بہانہ ہے، ہک تماشا ہے، سرائیکی قوم نوں مزید خراب کرݨ دی سازش ہے۔ اڳے تاں اساں ویندے ہاسے تخت لاہور آلیاں کول، ہݨ سانوں کم پوے، پہلے اساں ملتان آلے کنجراں کول ونڄوں، اتھے نہ ہووے وت بہاول پور آلے کنجراں کول ونڄوں، وت اتھے نہ ہووے وت تخت لاہور دے پیر ونڄ پھدوں۔ کوئی سوچو، اے میں تہانوں ݙسیندا پیاں، وقت گزردا وے۔ بھلائے وی لاہور دے بندے نے حملے۔ جی ہاں۔ مفاہمت نہ سکھا جبر و ناروا سے مجھے، میں سر بکف ہوں، لڑا کسی بلا سے مجھے۔ میں تہانوں دوستاں نوں آکھݨا چاہنا، ڈٹ ونڄو۔ میں اگر بندہ، میں تہانوں اے ݙسینا، اے سیاݨے آہدن، نیڑے گھر تاں کوئی نہیں، بھئی منہ دی کولی تے ڳلھاں پٹائے۔ منہ دے کولے نہ بݨو، کجھ کراڑے بݨو، عمراں بیت ڳئین۔ تے آوݨ آلی نسل دا، آپ دیاں ݙوہتریاں، پوتریاں دا، آپ دے ٻچیاں دا، انہاں دا کوئی سوچ لو۔ جس لے ساݙے ٻچے، ٻہوں شائننگ ٻچے، ٻہوں لائق ٻچے، جیلے ساݙے اتھوں تمام مراحل ٹیسٹ پاس کر ویندے نا، تے لاہور ویندے، کئی دوست انہاں ڳالھاں دا شکار ہی ہوئے ہوسن۔ جیلے لاہور ویندے تے سی وی اڳوں رکھی ویندی ہے نا، تے لکھا ہویا ہوندا بھئی ڈگری کالج میلٹھی دا پڑھا ہویا، یا ڈگری کالج خانیوال دا پڑھا ہویا، یا ڈگری کالج ڈیرے غازی خان دا پڑھا ہویا، اوہدی ریجیکٹ کر ݙتی ویندی ہے۔ جیڑھا لاہور دا پڑھا ہویا، اوہدی ایکسیپٹ کر لیندے۔ جیڑھا جہلم دا پڑھا ہویا، اوہدی، حالانکہ ساݙا ٻچہ ہی شائننگ ہے، انہاں دے ٻچیاں نوں گندیاں عادتاں ہی ہن، ساݙے ٻچے تاں واتی کجھ کوڑیل تاں ہے۔ تے مطلب میں اے پیا آہدا، میں اے آہدا پیاں، ایݙے ڈھیلے نہ پوو، بندہ پیراں تے کھڑا ہو ونڄے نا، جیڑھے تلیاں چٹݨ آلے ہوندے نا، انہاں دی اوقات کائی نہیں ہوندی۔ بندہ پیراں تے کھلو رہوے، اے خوشامد، اے تساں ݙیکھو، تہاݙے آپ دے علاقے دی سیاست ہے، اے کہیں لے نون اچ ہن، کہیں لے پی پی اچ ہن، کہیں لے پی ٹی I اچ ہن، کہیں لے جماعت اسلامی اچ۔ انہاں بندیاں دے پیر نہیں ہوندے، اساں انہاں نوں مار تے خان بݨا چھوڑا۔ کیوں؟ ساݙا سرائیکی تے ایݙا بادشاہ بندہ ہے، جیلے الیکشن تے کھڑے ہوسن نا، تے الوہ تلوہ ویچ کے دعوت رکھی کھڑا ہوسی، ہاں سائیں، دعوت میری تہاݙے کول ہے۔ او آکھسن، نہ بھائی نہ، جلسے the time ہے پیا تے دعوت دا کوئی نہیں، دیر لڳ۔ نہ سائیں نہ، وت میں جلسہ ہی نہیں کریندا۔ اے ساݙے سرائیکیاں دی عادت ہے۔ وت آپ دا الوہ تلوہ ویچ تے خان دا ٹکر پکائی ٻیٹھا ہوسی، موڈھے تے ہتھ رکھیسی، آکھسی، وے بڑا اچھا کھاݨا ہے، شکریہ۔ وت او بݨ ویسن، ملݨ ویسن، آکھسن، ہاں سائیں، بھولے بادشاہ، تساں ہی ݙیکھی ݙے، خان تاں رتوکا لاہور وگ ڳیا۔ اوہنوں تاں نواز شریف ساڑ لیا، اوہنوں تاں زرداری ساڑ لیا، اوہنوں تاں عمران خان ساڑ لیا۔ میں ڳالھ پیا کرینا۔ وت خان نال رابطے چ، ہاں سائیں، آپاں نوں کوئی منسٹری ملدی پئی؟ بھئی منسٹری کملیا تینوں ملنی۔ وت خان آندا پیا، کٹا ویچ تے پیسے کٹھے کیتی کھڑوتا، ہاں سائیں، آندے روٹی میری تہاݙے کول ہوسی۔ وت کم پئے ڳئی ہے، کٹا ویچ تے روٹی کھوائی ٻیٹھا ہے، 500-600 دوست ہی سݙی ٻیٹھا ہے۔ وت کم ویسی، آکھسی، ہاں سائیں بھولے بادشاہ، تساں ٻیٹھے وے، خان تاں وہاڑی وگ ڳیا، ہݨ کݙݨ ملسی؟ اے تہانوں پتہ ہے، تہاݙے ڈھڈ اچ ڳل ہے، ٻولو۔ ٻولو، چلو ٻولو نہ تے مچکو تاں سہی۔ تہانوں پتہ تے ہے ہی نہ ساری ڳلاں دا، میں ناں تاں نہیں لیندا۔ میں اے آہدا پیاں، وت سانوں بہانہ ݙتا ڳیا، سانوں اکھونے اساں سندھ طاس معاہدے دے تحت نا تہانوں چشمہ بیراج اچوں پاݨی ݙیسوں۔ چشمہ بیراج کوئی دوست ڳئے ہوسن، اتھے ادھے بدمعاش جیڑھے ہن سندھ دے ہن، ادھے اپر پنجاب دے ہن۔ او ہک ادھے کیوسک دی ڈازی نہیں جھلیندے ہک ٻئے نال، انہاں 20، 20 گن مین ٻہائے ہوئے ہن پرائیویٹ۔ لیکن سرائیکی خطے دا کوئی، تہاݙے نالوں واہندیاں نہراں، چھماہی دا دھمکی آلی چھماہی اچ کوئی ہک ݙو واری پاݨی آندا ہے۔ لیکن خان دے نعرے ویسن، میاں دے نعرے ویسن، چوہدری دے ویسن، آپ دا نعرہ تساں نہیں مارنا۔ تساں آپ دے بندے کھڑو، اے بھائیا ٻیٹھا ہے، اے بھائیا ٻیٹھا ہے۔ جیلے تساں کھڑے ہو، انہاں نوں کوئی اتوں آسمانی صفحہ لکھی تے آئے بھئی انہاں ایم این اے، ایم پی اے بݨنا ہے۔ جے توں کھڑا ہو ونڄ، تیری قوم تیرے نال کھڑی ہو ونڄے، تیرا وسیب تیرے نال کھڑا ہو ونڄے، توں ہی ایم این اے، گھروں تے اے کائی شے نہیں ݙیندے، نہ توں ݙیوݨی۔ چلو ہور کوئی نہیں، توں آہدن آپ دا مار تے چھاں تے سٹے تے پرایا مار تے دھپ تے سٹے۔ تے اگر کوئی سرائیکی خطے دا سرائیکی پارٹی توں بݨسی تے ہور کوئی نہیں تاں کوئی بھیڑا چنڳا آپ دے وسیب دی ڳالھ تاں کریسی، آپ دے نہر دی ڳالھ کریسی، آپ دی سولنگ دی ڳالھ کریسی، کوئی وسیب دی۔ ساݙے کیتے درجہ چہارم رہ ڳئی۔ درجہ چہارم توں علاوہ کہیں نوں کوئی جاب ݙیندے؟ او 73 سال توں ہوندی پئی۔ اے تساں جیڑھی سرائیکستان پارٹی ہے، اے ہک ایجنسیاں دا، اے ہک اسٹیبلشمنٹ دا نعرہ ہے کہ سرائیکیاں دی پارٹی۔ خدا گواہ ہے، اے سرائیکستان وچ وسݨ آلیاں ساریاں دی پارٹی۔ تان دا مطلب ہے، سرائیکستان دا مطلب ہے، تان آہدن وطن نوں۔ اور جتھے جتھے کہیں دے بزرگ ݙاݙا دفن ہو ڳئے، جنہاں دیاں جڑاں زمین وچ لہہ ڳئین، اس دھرتی تے وسݨ آلا ہر او بندہ جیڑھا انہاں 23 ضلعیں وچ وسدا ہے، او سرائیکستان ہے، اس وطن دا مالک ہے پیا۔ ایندے وچ کوئی اساں کوئی سرائیکی